عبداللہ بن ابی جیہے سردار اپݨے مکان سجا کے کھڑے ہوئے ہن، وݙے وݙے خان اڄ استقبال کھڑے کریندن۔ اللہ دا نبی اڄ ساݙے کے کتھاں مہمان تھیندے۔ ام ایوب، دل دے ارادے وی ختم کر ݙے، آساں امیداں وی مکا چھوڑ۔ اللہ دی قسم ہے، اوئے مرکز توحید دے اندر آݨ آلیا۔ ام ایوب ٻڈھڑی جواب ݙیندی ہے، ابو ایوبا، میں دعا کریندی ہاں، او سݨݨ والا وی ہے، قبول کرݨ والا وی ہے۔ میݙا عقیدہ ہے، جیڑھا اوندے سامݨے رو کے ہتھ چا پھیلاوے، او اوندے ہتھ خالی نہیں واپس ولیندا ہوندا۔ او اپݨے پروٹوکول ݙکھاون، میں اپݨے دعا دا جوہر ݙکھینداں۔ مرکز توحید دے اندر آوݨ والیا، میں یاسین حیدر دا دعویٰ ہے، دعا مومن دا ہتھیار ہے، دعا مومن دا زیور ہے، دعا بندے دے تقدیریں کوں بدل ݙیندی ہے، دعا جہنمی کوں جنتی بݨا ݙیندی ہے، دعا بد نصیب کوں خوش نصیب بݨا ݙیندی ہے، دعا بیمار کوں صحت مند بݨا ݙیندی ہے، دعا چھوٹے کوں وݙا کر ݙیندی ہے۔ دعا، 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 دعا۔ رمضان دا مہینہ دعا دا پیغام۔ دعا کریسیں تاں رحمت ہوسا، دعا کریسیں تاں برکت ہوسا۔ حضرت ام ایوب انصاریہ اپݨی جھوپڑی اچ ٻہہ کے اللہ دی بارگاہ وچ دست دعا چا پھیلائن سی، اپݨا دامن چا پھیلائے سی، اتے آکھیس، اللہ پاکا، میں غریب ضرور ہاں، میݙا گھر جھونپڑی ضرور ہے، لیکن میݙے دل اچ تیݙے پیغمبر دا پیار موجود ہے۔ میں او تئیں اپݨے ہتھ تلے نہیں کرݨے، اپݨی جھولی او تک تلے نہیں کرݨی، جے تک اپݨا محمد پاک میݙے گھر دا مہمان نہ بݨاویں۔ ایݙو دعا تھیندی پئی ہے، ایݙو پروٹوکول وی ݙکھایا ڳئے، استقبال وی کرایا ڳئے۔ ہر کوئی آہدے، سئیں ساݙے گھر، سئیں ساݙے گھر، سئیں ساݙے گھر۔ اللہ دے نبی فرمائے، ہݨے ہݨے میکوں جبریل پیغام ݙتی ویندے، سواری دے اڳوں ہٹ ونڄو، جتھاں اللہ دی مرضی ہوسی، سواری اتھائیں سٹاپ کریسی۔ نہ میݙی مرضی نال کھڑنی ہے، نہ تہاݙی مرضی نال۔ سواریاں ایویں گزردی ڳئی ہے، عبداللہ بن ابی دا گھر وی گزر ڳئی ہے، ٻئے خان دا گھر وی گزر ڳئی ہے، ٻئے خان دا گھر وی گزر ڳئی ہے۔ ہر کوئی آہدا، متاں اڳلے گھر، متاں اڳلے گھر۔ ساری یثرب دی وستی دے مکان گزر ڳئی ہے۔ اڳوں ہک جھونپڑی بچدی ہئی، جیڑھی جھونپڑی اچ ٻہہ کے ام ایوب اپݨے سارے سر کوں رو رو کے پسائی ٻیٹھی ہے، اپݨی جھولی پھیلا کے اللہ دی بارگاہ وچ دعاواں کریندی ٻیٹھی ہے۔ اللہ فرمیندے، بندیا، رمضان ای، وقال ربکم ادعونی استجب لکم، استجب لکم، استجب لکم، استجب لکم۔ آ، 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 چھوڑ دکانداریاں، آ، آ، چھوڑ دنیا داریاں، آ، چھوڑ دنیا دے تماشے۔ اڄ تاں رمضان ہے، اڄ نہ منگسیں، کݙاں منگسیں؟ ابے دی بخشش منگݨی ہے، اڄ آ۔ اماں دی بخشش منگݨی ہے، اڄ آ۔ اپݨے گھر اچ برکت منگݨی ہے، اڄ آ۔ اے رمضان دعا دا مہینہ ہے، رمضان منگݨ دا مہینہ ہے، رمضان اللہ کے پنݨ دا مہینہ ہے، رمضان اللہ دے اڳوں رووݨ دا مہینہ ہے۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ میݙے سامݨے آ کے منگے، میں اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ اڳے پچھے میݙی مرضی، میں مناں یا نہ مناں۔ اگر روزے دی حالت اچ میݙے کے سوال چا کریں، میکوں میݙے جلال دی قسم ہے، روزے دار بندہ میݙے کے منگے، میں اللہ روزے دار دی دعا قبول چا فرمینا۔ اڄ موقع ای منگ، ڈھیر مرضی کیتی ہے اپݨی، ڈھیر مرضی کیتی ہے اپݨی۔ ام ایوب دعا ٻیٹھی کریندی ہے۔ عبداللہ بن ابی آہدے، اللہ دے نبی، چنڳے چنڳے گھر گزر ڳئے، کتھاں سواری ونڄ کھڑیسو؟ نبی سئیں فرمایا، میݙی مرضی نہیں، اللہ دی مرضی نال سواری کھڑنے جتھاں کھڑنے۔ سواری چلدی ویندی ہے، ام ایوب دی جھونپڑی آ ڳئی ہے۔ حضرت ام ایوب گھر اچ ٻہہ کے روندی ٻیٹھی ہے تے دعاواں ٻیٹھی کریندی ہے۔ او لوگو، کون آہدے رب نہیں سݨدا؟ اللہ فرمیندے، میں تاں سݨداں، ہر کہیں دی سݨداں، ہر ویلے سݨداں۔ کالا پہاڑ ہووے، کالے پہاڑ تے کالی چیونٹی تے کویلی ہووے، کالی چیونٹی دے ٹرݨ دی آواز وی سݨداں، اوندے دل وچ آوݨ والے خیال وی ڄاݨداں۔ میں سݨداں، ہر کہیں دی سݨداں، عالم دی وی سݨداں، جاہل دی وی سݨداں، ہر کہیں دی سݨداں، قاری دی وی سݨداں تے سخی دی وی سݨداں، ہر کہیں دی سݨداں، گورے دی وی سݨداں تے کالے دی وی سݨداں، ہر کہیں دی سݨداں، اپݨے دی وی سݨداں تے پرائے دی وی سݨداں، ہر کہیں دی سݨداں، مسلمان دی وی سݨداں تے غیر مسلم دی وی سݨداں، ہر کہیں دی سݨداں۔ سمع اللہ لمن حمدہ، سمع اللہ لمن حمدہ۔ ہک واری منگ تاں سہی، خزانے سارے تیݙے واسطے، رحمت ساری تیݙے واسطے، بخشش ساری تیݙے واسطے، برکت ساری تیݙے واسطے۔ اللہ کے منگݨ تیݙے ذمے، اللہ فرمیندے، عطا کر ݙیوݨ میݙے ذمے۔ اگر میں نہ سݨاں ہا تے رمضان نہ بھیڄاں، رمضان نہ بھیڄاں۔ میں تیکوں نہ معاف کرݨا ہووے ہا، رمضان نہ بھیڄاں۔ میں تیݙے واسطے جنت بݨائی ہے تاکہ توں میݙی جنت دا مہمان بݨ ونڄیں۔ سواری ٹردی ویندی ہے، نبی سئیں ویندے پئن۔ ام ایوب دی جھونپڑی آ ڳئی ہے۔ اللہ دے نبی دی سواری، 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 میرے نبی دی جھونپڑی، نبی پاک دی سواری ام ایوب دی جھونپڑی دے سامݨے آ کے ٻہہ ڳئی ہے۔ مدینے دے سردار آئے، آ کر کے آکھݨ لڳے، سئیاں کتھاں ٻہہ ڳئے ہو؟ تہاݙی شایان شان نہیں، اے غریب دا گھر ہے، اے تاں جھونپڑی ہے، صبح دی ہے شام دی نہیں، شام دی ہے تاں صبح دی نہیں۔ عبداللہ بن ابی آ کے نبی دی سواری دے پیریں کوں بٹ مریندے، اٹھی، اے نبی دی شان نہیں، اٹھی اتھاں نہ ٻہہ۔ میرے نبی نے فرمایا، عبداللہ کجھ نہ کر، اے اللہ دی مرضی نال ٻہہ ڳئی ہے۔ نبی سئیں فرمایا، گھر والے کوں سݙ آؤ۔ ابو ایوب انصاری روندا ہویا، بھڄدا ہویا، خوش تھیندا ہویا، درکدا ہویا آئے تے آ کر کے آہدے، اہلا و سہلا مرحبا یا رسول اللہ۔ اللہ دے نبی، شالا جگ جیوو، جی آیاں نوں، ست بسم اللہ، اہلا و سہلا مرحبا۔ لڳدے جیویں اللہ دی رحمت آ ڳئی ہووے، اللہ دی بخشش آ ڳئی ہووے، اللہ دی برکت آ ڳئی ہووے۔ نبی سئیں مسکرا کے آہدن، ابو ایوب، کیا کمال کیتئی، اللہ پاک کوں تیݙی جھونپڑی پسند آئی ہے۔ حضرت ابو ایوب آہدے، اللہ دے نبی، میݙا کمال نہیں، میݙی ٻڈھڑی گھر والی، جیڑھے ویلے دے تساں یثرب آئے ہو، چادر وچھا کے اللہ دے سامݨے گڑگڑا کے روندی پئی ہے تے ہتھ پھیلائی ٻیٹھی ہے۔ اللہ دے نبی فرمایا، ابو ایوب، وت اللہ پاک کوں تیݙی گھر والی دے ہنجوں دا حیا آ ڳئے، اللہ کوں تیݙی گھر والی دے ہتھ پھیلاوݨ دا حیا آ ڳئے۔ اللہ پاک ہتھ خالی نہیں ولیندا۔ اوئے ٻڈھڑیو، موقع ہیوے، اڄ ہتھ چا کے منگ ݙیکھو۔ نوجوانو، اڄ موقع ہیوے، اڄ ہتھ چا کے منگ ݙیکھو۔ او ماواں بھیݨاں، اڄ موقع ہیوے، اللہ دے سامݨے ہتھ چا کے منگو۔ اگر اڄ نہ منگسو تاں کݙاں منگسو؟ اڄ رحمت دا مہینہ ہے، اڄ دعا دا مہینہ ہے، اڄ بخشش دا مہینہ ہے، اڄ مغفرت دا مہینہ ہے۔ اللہ پاک نے فرمایا، ام ایوب، اللہ نے تیریاں دعاواں وی سݨین تاں قبول وی کر گھدن۔ ہیں واسطے اللہ نے اڄ رات اپݨا رسول تیݙا مہمان بݨا چھوڑے۔ رمضان آکھو دعا دا مہینہ ہے۔ کیہدا مہینہ ہے؟ سݨدے یا نہیں سݨدا؟ تے تیکوں موقع، تریجھا روزہ گزر ڳئے، اڄ چوتھا روزہ ہے۔ ہتھ سینے تے رکھ کے آکھ، کݙاں منگیئی؟ کݙاں منگیئی؟ تیکوں تاں فرصت ہی نہیں ملدی۔ چلجیں پھرجیں افطاری کریندیں، نندروں اٹھدیں سحری کر کے وت سم ویندیں۔ تیکوں کیا پتہ جو اللہ دی رحمت کیویں نازل کھڑی تھیندی ہے؟ اللہ فرمیندے، جے اڄ نہ منگیو تاں کݙاں منگسیں؟ میں سݨدا وی ہاں، میں قبول وی کرینداں۔ ہک واری منگ تاں سہی، منگݨ تیݙے ذمے، عطا کر ݙیوݨ میݙے ذمے۔ اللہ دے پاک پیغمبر اپݨے گھر وچ ٻیٹھے ہوئے ہن۔ رات the time ہے، میرے نبی دے حجرے دا دروازہ کھڑکے، آپ ٻاہر آئے۔ ݙیہدن ہک بی بی کھڑی ہوئی ہے، ہک ٻال سڄے پاسے، ٻیا ٻال کھٻے پاسے، ݙو ٻال وی نال رلائی ودی ہے۔ آپ وی روندی کھڑی ہے تے ٻال وی۔ ٻولو، نبی دا دروازہ۔ اللہ دے نبی فرمائے، جی کون؟ سوہݨیا، میں خولہ ہاں، میݙا ناں خولہ ہے۔ اللہ دے نبی فرمائے، خولہ کیا آہدی ہیں؟ اللہ دے نبی، میں ݙکھی ہاں۔ میں پچھا کر انہاں کہ جیڑھے ݙکھی ہوون انہاں دا کیا حال ہوندے۔ رمضان ہمدردی دا مہینہ ہے، ہک ݙوجھے نال ݙکھ ونڈݨ دا مہینہ ہے۔ میں ݙکھی ہاں۔ اللہ دے نبی فرمائے، کیا ݙکھ ہے؟ میݙے گھر والے نے میکوں طلاق چا ݙتی ہے۔ میکوں آکھیس، توں ایویں ہی جیویں میݙی اماں ہووے۔ میں تاں طلاق تھی ڳئی ہاں، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن۔ ݙکھی بندہ، اوکوں ول پچھے کوئی شے نہیں نظردی۔ میں کیݙے ونڄاں؟ اللہ دے نبی، میں تہاݙے در تے آئی ہاں، مہربانی کرو آ، شفقت کرو آ، کوئی ایہو جیہاں مسئلہ پیش کرو جو میں طلاق نہ تھیواں۔ اللہ دے نبی فرمائے، خولہ، جیڑھا کم اللہ حلال کر ݙیوے، اوکوں میں حرام نہیں کر سڳدا، تے جیکوں اللہ حرام کر ݙیوے، اوکوں میں حلال نہیں کر سڳدا۔ جیکوں او جائز کر ݙیوے، اوکوں میں ناجائز نہیں کر سڳدا۔ جیکوں ناجائز کر ݙیوے، اوکوں میں جائز نہیں کر سڳدا۔ جیکوں او پاک چا کرے، میں پلیت نہیں کر سڳدا۔ جیکوں او پلیت کرے، میں پاک نہیں کر سڳدا۔ اے خولہ، اگر چاہندی ہیں تیݙے معاملے دے اتے اللہ رحمت کرے، میݙے سامݨے نہ رو، اوندے سامݨے رو جیڑھا آہدے انی فانی قریب، اوندے سامݨے رو جیڑھا آہدے میں ہر کہیں دی سݨداں، اوندے سامݨے اڄ رو جیڑھا ہر کہیں دے رووݨ دی لاج رکھدے۔ میرے نبی نے دروازہ بند چا کیتا، حضرت خولہ نے اپݨے ہتھ آسمان ول چا کیتے۔ او لوگو، اپݨے اڄ ہتھ آسمان دو تاں کرو، اللہ ساریاں مصیبتاں ختم کر ݙیسی۔ اڄ اگر تیں ہتھ نہ چاتے، کݙاں چیسیں؟ اڄ موقع ای، ہر نماز دے ٹائم ہتھ چا، ہر صبح ہتھ چا، ہر شام ہتھ چا۔ آکھیا کر، اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے ہے؟ یہ گھر کس لیے ہے؟ یہ در کس لیے ہے؟ اللہ، اے تیݙا در جو ہے، کیرے واسطے؟ اگر اڄ تیں ساݙے ہتھ خالی چا ولائے، کݙاں ہتھ پورے کریسیں؟ میں ایہو پیغام کھڑا ݙینداں، اڄ موقع ای ہتھ چاوݨ دا، اڄ موقع ای جھولیاں پھیلاوݨ دا، اڄ موقع ای وی رب دیاں رحمتاں لٹݨ دا، اڄ موقع ای گناہواں تے رحمت دی قلم پھراوݨ دا، اڄ موقع ای اپݨے گناہواں دی بخشش کراوݨ دا، اڄ موقع ای رب دے نیڑے ہووݨ دا، اڄ موقع ای جہنم کے نجات پاوݨ دا، اڄ موقع ای اپݨے ابے اماں دی بخشش دی دعا کرݨ دا۔ اڄ نہ کریسیں تاں کݙاں کریسیں؟ اللہ دے پاک نبی دروازہ بند چا کیتے۔ حضرت خولہ ہتھ چاتن اوندے اڳوں جیڑھا ہر کہیں دی سݨدے۔ سݨدے یا نہیں سݨدا؟ ٻولو۔ اڄ رمضان دعا دا مہینہ ہے۔ کیڑھی شے دا؟ دعا دا مہینہ۔ ہتھ چاتی۔ لوگ آہدن، یار اللہ ساݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ اے نری بکواس ہے، جھوٹ ہے۔ اللہ فرمیندے، میں ہر کہیں دی سݨدا۔ سݨدے یا نہیں سݨدا؟ پتھر دے سامݨے ٻہہ کے جوان آہدا ٻیٹھے، یا صنم، یا صنم۔ صنم دا معنی ہے پتھر، بت۔ 70 سال لڳ ڳئے پتھر کوں سݙینجے سݙینجے، لیکن پتھر وچوں جواب نہیں آیا۔ آوݨا وی نہ ہا، کیونکہ پتھر الیندا نہیں، پتھر سݨدا نہیں۔ قبر دی ڈھیری تے ونڄ کے آوازاں ماریں، قبر والا سݨدا نہیں، قبر والا جواب نہیں ݙیندا۔ پتھر وی ایویں جیویں قبر والا ہے۔ نہ ڳیا کر قبراں تے، اوندو آ جیندے در کھلے پئن۔ اوں دو آ جئیں کݙاہیں اپݨے دروازے بند نہیں کیتے، اوں دو آ جیڑھا کݙاہیں ناراض نہیں ہویا۔ 70 سال لڳ ڳئے، یا صنم، یا صنم دا نعرہ مریندے، نندر آ ڳئی اس، بے ہوشی ہو ڳئی اس، بھل کے چا آکھیس یا صمد۔ صنم دی جا تے آکھیس یا صمد۔ صنم پتھر دا ناں ہا تے صمد میݙے سوہݨے اللہ دا ناں ہے۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ہک واری آکھیس یا صمد۔ اللہ فرمیندے، فرشتیو، جلدی پچھو ونڄ کے میݙا بندہ میکوں کیا آہدے۔ آ جا منگ لے جو کجھ چاہنا ہے۔ اللہ پیا آہدے، آ جا منگ لے جو کجھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ آ جا منگ لے جو کجھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ آ میݙا بندہ، میں کوئی دور محل بݨایا نہیں، میرے ملݨ نوں لڳدا کرایا نہیں۔ آ، آ، جتھاں ٻہہ کے چا سݙیں، میں تیݙی پکار دا جواب سݨساں، میں تیݙیاں گناہواں کوں معاف کر ݙیساں۔ اللہ فرمیندے، فرشتیو، جلدی پچھو میݙا بندہ کیا آہدے۔ اللہ پاک، تیکوں نسی سݙیا، اے پتھر کوں ٻیٹھا سݙیندا، اے تاں بھل کے زبان وچوں صمد نکل ڳئس۔ اللہ دا جواب سݨ، کلیجہ نکلݨ تے آ ویندے۔ اللہ فرمیندے، فرشتیو، اگر میں جواب نہ ݙیواں، صنم تے صمد دا فرق کیا رہیا؟ کیویں پتہ لڳسی صمد کون ہے تے صنم کیا ہے؟ صمد کون ہے؟ صمد او ہے، بھل کے سݙو تاں آہدے، جی میݙا بندہ، جی میݙا بندہ۔ آ ہک ٻئی بات کراں، تیݙی ناراض تھئی ہوئی، تیݙی سکی اماں اتنا جلدی نہیں منیندی جتنا رب جلدی منیجݨ تے تیار ہے۔ تیݙا بابا وی اتنا جلدی نہیں منیندا جتنا رب جلدی منیجݨ تے۔ وت کیوں مسیتاں ویران کیتی پئیں؟ آ، آ، مسجداں آباد کر، آ، آ، روزے آباد کر، رمضان آباد کر، قرآن آباد کر۔ اڄ جھولی پھیلا، اللہ کے منگ، منگݨ تیݙے ذمے، عطا کر ݙیوݨ اللہ کریم دے ذمے۔ اے ماں اپݨی ٻیٹھی ہے، ہتھ اتے چا کیتن حضرت خولہ نے، اپݨے ٻچیں کوں آہدی ہے، اب اب نہ کرو، ہݨ رب رب کرو۔ ہݨ کیا کرو؟ اٹھی پیا کر، رات دے آخری حصے چ روزہ رکھݨ کے پہلے آکھیا کر، اللہ، جے اڄ نہ ݙیسیں تاں کݙاں ݙیسیں؟ بندیں کے نہ منگ، اللہ کے منگ، اللہ بے نیاز ہے۔ سارا کجھ تیݙا اللہ کے، تیݙے سارے خزانے اللہ کے ہن، تیݙی شفا وی اللہ کے، تیݙی برکت وی اللہ کے، تیݙیاں اولاداں دا وی اللہ کے ہن، تیݙے مالک دے مکان تے سارے معاملات اللہ کے ہن۔ اللہ دے سوا ٻیا کوئی نہیں۔ اللہ فرمیندے، میݙے کے منگ، افطاری ٹائم منگ، سحری ٹائم منگ، رات دا تراویح ٹائم منگ، ݙینہہ دا منگ، جیڑھے ویلے منگسیں میں عطا کریساں۔ حضرت خولہ ایویں اللہ دی بارگاہ وچ ہتھ چاتی کھڑی ہے، آہدی، اللہ کریما، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے ہے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے؟ اللہ پاکا، مہربانی کریں ہا، مہربانی کریں ہا، شفقت کریں ہا، میݙے اتے ترس کریں ہا۔ میݙے چھوٹے چھوٹے ٻچے ہن، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، اگر میݙا گھر اجڑ ڳیا تاں تیݙی رحمت دا کیا فائدہ؟ اللہ دا وعدہ ہے، میݙے کے منگو، میں عطا کریساں۔ حضرت خولہ وی روندی کھڑی ہے، ٻچے وی روندے کھڑن، منگدے کھڑن۔ تھوڑی دیر گزری ہے، میݙے اللہ دا عرش جوش اچ آ ڳئے۔ اللہ نے فرمائے، جبریل! جی رب جلیل! ونڄ میݙے رحمت والے پیغمبر کوں آکھ، اٹھو، دروازہ کھولو، خولہ دے سر تے ہتھ رکھو، خولہ دیاں ہنجوں صاف کرو، خولہ کوں مبارکباد ݙیو، خولہ دے رووݨ دی اللہ نے لاج رکھی ہے۔ اللہ نے خولہ دی دعا سݨ گھدی ہے۔ وقال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ اللہ دے نبی اٹھے، دروازہ کھولیا، خولہ ٻیٹھی ہے تھئی، جھولی پسی ہوئی ہے، روندی ٻیٹھی ہے۔ میرے نبی فرمایا، خولہ اٹھی، اللہ پاک نے تیری شان اچ قرآن نازل کر ݙتے۔ منگ تاں سہی، جیڑھی شے چاہیدی ہے، اڄ موقع ای۔ اللہ دی رحمت the package کھڑا ݙسینداں، اڄ موقع ای، اڄ موقع نہ ضائع کر، دکاناں تے ٻہہ کے ضائع نہ کر، گھراں اچ سم کے ضائع نہ کر، ایندا لحظہ لحظہ مسجد اچ گزار، ہتھ پھیلا، دعاواں کر، اڄ برکت منگ تے بخشش منگ، جیڑھی شے منگیں منگ۔ اللہ فرمیندے، توں منگدا ونڄ، میں عطا کریندا ویساں، توں منگجیں نہ تھک، میں عطا کرینجیں نہ تھکساں۔ منگݨ تیݙے ذمے۔ حضرت خولہ اٹھی پئی، اللہ پاک دے قرآن دی آیت آ ڳئی۔ میرے نبی پاک نے آیت دی تلاوت کیتی، قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله۔ رمضان دا مہینہ رحمت دا مہینہ ہے، برکت دا مہینہ ہے، بخشش دا مہینہ ہے۔ اڄ اگر توں افطاری، سحری، تراویح، قیام، روزے دی حالت اچ اللہ کے نہ منگسیں تاں کݙاں منگسیں؟ اے دعا دا مسئلہ اللہ سئیں قرآن اچ روزیاں دے مسئلے اچ ذکر کیتے۔ روزیاں دے مسئلے کوں بیان کر کے اللہ نے روکے، دعا دا مسئلہ بیان کر کے اللہ نے، اللہ فرمیندے، جیڑھے ویلے منگ، منگݨ تیݙے ذمے، عطا کر ݙیوݨ میݙے ذمے۔ جیڑھے ویلے امام بخاری رحمت اللہ علیہ پیدا ہوئے، اکھاں کولوں نابینے ہن۔ امام صاحب دی اماں دعا کریندی ہے، اللہ، جے پتر ݙیوݨ تے قادر ہیں تاں دیداں وی عطا تیں کرݨین۔ دعا کیتی اس، کیتی اس، اس وقت تک ہتھ تلے نہیں سی کیتے، جے تک اللہ پاک نے محمد بن اسماعیل بخاری کوں دیداں نہیں عطا کیتیاں۔ اللہ فرمیندے، میں سݨداں، ہر کہیں دی سݨداں۔ اوئے دید چاہیدی ہے میݙے کے منگ رمضان اچ، رحمت چاہیدی ہے میݙے کے منگ رمضان اچ، برکت چاہیدی ہے میݙے کے منگ رمضان اچ۔ روزے دی حالت ہووے، افطاری دا وقت ہووے، میکوں میݙے جلال دی قسم ہے، روزے دار بندہ افطاری دے قریب ٻہہ کے اپݨے ہتھ پھیلا کے دنیا دی کوئی دولت منگے، میں اللہ ایندے ہتھ خالی نہیں ولیندا۔ میں اللہ ایکوں عطا کر ݙیساں، ایندی جھولی بھر ݙیساں۔ اے جنت منگے، جنت ݙیساں، اے رحمت منگے، رحمت ݙیساں، اے برکت منگے، میں برکت ݙیساں، اے بخشش منگے، میں بخشش ݙیساں، حتیٰ کہ اے میں اللہ دا دیدار منگے، میں اللہ ایکوں اپݨا دیدار عطا فرما ݙیساں۔ منگسو مارکا، منگو ہر کہیں واسطے، والدین واسطے، اساتذہ واسطے، ہر کہیں واسطے منگو۔ اے منگݨ دا مہینہ ہے، اے پنݨ دا مہینہ ہے، اللہ کوں راضی کرݨ دا مہینہ ہے، اللہ دے قریب ہووݨ دا مہینہ ہے۔ اللہ توں دعا ہے، اللہ اپݨے اڳوں منگݨ دی توفیق بخشے۔ اللہ ساݙیاں دعاواں، سوراں، پکاراں قبول فرماوے۔ وآخر دعوانا۔